السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس، ومن يفعل ذلك ابتغاء مرضاة الله فسوف نؤتيه أجرا عظيما. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ راج، اللہ ءِ کلام جہان ءِ شہم دیوک، روشنا کنوک، چہ تہاری ءَ پہ بختاوری و روشنائی ءَ آروک انت۔ گپ و قصہ شما دیستاں کہ شمارا گلائش اتنت کہ گمراہ بکننت و یک ناشر و ناجائزیں خبرے شمئے دستا قبول بکننت، یک مجرمے بے گناہ بکننت و یک گناہگارے ءَ را مجرم بکننت۔ و ہمے پیما چاگرد ءِ تہا مردمانی ہیل و عادتانی بحث و گپ کہ مردم وقتی کہ وت مہ وتا ہم فکر باں، پہ وتا دگہ راہ و درے نہ گنداں، گڑا پہ چیرکائی نندنت و پہ رازداری خبر و حال کننت و وتی یک دگرے شور و صلاح زورنت و یک دگرا راہ و رہبند سوج دینت۔ منافقاں ہم ہمے پیم کو، ایدگہ قوماں ہم ہمے پیم، مشرکاں ہم ہمے پیم۔ و ہر وقتا دشمن، اسلام دشمن ہم ہمے کارا کنن۔ اے چیرکائی ءَ نندگ و ہبر کنگ ءِ نام نجوا، حلوت، شپو شپو، ہمے پیم نام انت۔ لا خیر فی کثیر من نجوا۔ ایشانی ای حلوتوک و ایوکا نندگ، وت مہ وتا چہ دو آں، 10 آں، پنچ آں، بلے چہ چاگرد ءَ وتا دور دارنت و یک چیریں جاہے پہ چیرکائی نندنت و شور و صلاح کننت۔ لا خیر۔ اللہ فرمانے کہ ایشانی ای حلوتوک و دیوان و ای مجلسانی تہا ہچ پیمیں خیرے نیست۔ ہر دیوانے و خلوتے و ایوکیں نندگی چہ مردماں وتا چیر دئیگی، تمام تمام ردیں، تمام تمام خرابیں، بید سے چیز۔ اگر سے چیز بابت بوت، گڑا اشتباہ نہیں، گڑا شر۔ آ سئیں چیز چیا؟ وہی حق بی۔ سئیں چیز چیا؟ بصدقہ، الا من امر بصدقہ۔ منندہ، وت مہ وتا منندہ، پہ خاموشی و اے راہ و رہبند جوڑ بکننت کہ مردمانا پہ صدقہ و خیرات چہ پیم سکین بدنت۔ خیرات دیگ، وتی مال ءَ پہ اللہ ءِ بندہ ءَ خرچ کنگ، اے چاگرد ءِ ضرورت اے، بغیر ایشی چاگردانی پہازگ و دارگ امکان پذیر نہ انت، بوت نہ کن اے چیز۔ تئی گورا یکے کہ دروازگ ءَ ٹکی، من ءَ چنڈے نان بدے، تو ای دیے، اے دئیگی نہ انت۔ وت منند و فکر بکن، وتی میتگا، وتی ملکا، وتی دمکا، وتی گلی و کوچہ یانی تہا اندازہ بجن کہ وار و گریبیں مردم کیاں، پہ ہنچیں بے ترک و بے تواری برو تا آیاں وتی اے خیر و خیراتا سر کن کہ ہما مردم ہچ مزانت کہ من کئے اے چیزا را دات۔ ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان کہ راستیں دست بدنت تو چپیں سہی مبی، چپ و راست میں تئی لوگ مردم۔ تو دات، تئی لوگی سہی مبی، تئی چک سہی مبی، تئی جنک سہی مبی، تئی بچ سہی مبی۔ انچو یک قصہ ہے، گوشی کہ یک میتگے ءَ یک واجکارے ہست ات، سر ظاہر ءَ مردماں گوں اشی پیمیں بخیل دنیا ءِ تہا نی۔ بلے میتگ ءَ یک قصابے ہست ات، اے قصاب ہر روچ نیم کیلو گوشت فلانی لوگ ءَ دیم they مفتا، نیم کیلو فلانی یا اینکہ فلانی یا اینکہ فلانی یا ترون اینکہ نام فلانی یا اینکہ فلانی یا راشن والا اینکہ آرت فلانی یا اینکہ شکر فلانی یا ہمے پیم۔ بلے اے ایشی دست ءَ بظاہر روپی یے کسی دست ءَ ٹال نہ بی یکے گور۔ مردمانی دربار ءَ مردمانی کرا ہمے خبر نام گپتیں کہ اے مرد مرے، بخیل، دستی بند انت، ایشرا خیر مان نے۔ اللہ شان ءَ عمر پورا بوت، ہمے واجکار ءَ وفات کو، ہمے بخیل ءَ بقول چاگرد۔ واجکار مرچی وفات بو، باندا قصاب ءَ وتی گوشت ءِ بہر کنگ بند کو، راشن دیوک ءَ وتی شکر و آرتانی دیم دیگ بند کو، ایدگہ سبزی والا یا وتی تمام چیز بند کرتاں۔ مردم گو، ہاں واجہ خیر انت شمارا؟ گوشی، واجہ ہاں دگرے بوتا، من نہ بوتگوں۔ اے تمامیں کارانی کنوک دگرے بوتا۔ آ دوشی چہ اے دنیا ءَ شتا، آ کہ شتا شمئے تمامیں خرچ و درچانی راہ و جاہ بند۔ اے پیم بہ مردم گوشاں، اے مرے و بخیلے و چائی دست ءَ ہزاراں گژنگ روزا ہر روچ لاپ سیر ءَ نان وارت۔ الا من امر بصدقہ، ہما نندگ و ایوکیں نندگ و تہنائیں نندگ و خلوت کنگ شریں کہ مردمانا اے پیمیں کارانی سکینگ۔ اے تئی چاگرد دارگ لوٹے، اگہ نہ دارئی، دز و ڈاکو چہ ہمدا پاد کائیں، رہزن چہ ہمدا پاد کائیں۔ اللہ ءِ ایر آورتگیں برکت چہ تئی رزق و روزی و زندگی ءِ تہا درک۔ الا من امر بصدقہ۔ اے و دومی، او معروف، شریں کارانی بابت ءَ من شور صلاح بکنی، مئے دمکان برو چہ گٹر چیا بنتا۔ ایشانی ہمے گندا پرچہ تیبگیں لوگانی تہ پتا نہ۔ پرچہ مئے اے بجلیانی، اے کمبہ یانی شپا پرچہ ایشانی چراگ روک؟ پرچہ مئے مردم نماز ءَ نہ رو؟ پرچہ صحبانی سر مردم محلہ پاد نہ آیا؟ ہمے چیز اے درا اصلاح ءِ تہا کیت۔ پرچہ مئے اسپتال ءَ دوا نے؟ پرچہ مئے تعلیمی ادارہ یانی تہا تعلیم نے؟ پرچہ مئے تاجر گران بہا کنن چیز؟ پرچہ چیزاں چیر دے تاکہ گرانی وقت ءَ بہا؟ اے تمام چیزانی سر نندگ و فکر کنگ اصلاح۔ اے ہم شر۔ معروف، اے تمام معروف۔ صدقہ معروف۔ اے دو بوتا، او اصلاح بین الناس۔ یا اے پیمیں دیوان ببا مردمانی خیر و آیانی مستقبل جوانیں مقصدانی حاصل کنگ۔ مردمانی خیرواہی خاطر۔ چہ پیم آیانا پہ نیکین آرگ بی، چہ پیم چہ آیان بدی دور کنگ بی۔ اے پیمیں فکر نبیانی فکر ہے۔ اے امت کہ نبی آخر الزمان امت انت و دگہ پیغمبر نہ منی۔ اللہ و اللہ رسول حکم ہے کہ دگہ پیغمبر نی، پمشا نہ منی۔ اے امت ابوبکر صدیق راہ روک، عمر فاروق راہ روک، علی راہ روک، عثمان راہ روک، صحابہ کرامانی راہ روک امت اگر اے کارا نہ کن، گڑا چی بی؟ عمل چہ زندگی در کائے، حلال خوری در کے، تقوی در کے، نماز پابندی در کے، صدقہ و صلہ رحمی چہ زندگی اندر کائے، چہ مردم اہمیت اش نہ زان۔ اے تمام اصلاح بین الناس۔ اے سئیں چیزانی بابتا ہر پیمیں دیوان و مجلس صحیح انت۔ بغیر ایشان دگہ ہر پیمیں دیوانے کہ ما شما بکنیں پہ چیرکائی تمام غلط انت۔ بلے فرمان کہ ومن یفعل ذلک ابتغاء مرضات اللہ، اگر اے پیمیں کاراں کسی کن خاص پہ اللہ رضا خاطر، اللہ رضا شوہازی، گڑا چی بی؟ فسوف نؤتیہ اجرا عظیما، گڑا ما آرا دیں زنڈیں مزدے زوتاں۔ ہمیں کہ مہتلیں کہ چہ دنیا ءَ برو، ہمیں کہ مہتلیں کہ اے ساہ و جان چہ یک دگرا پسداں، نؤتیہ اجرا عظیما، زنڈیں اجر و مزدے ما اے مردمارا دیں۔ یک۔ و دومی آ طرف کہ ومن یشاقق الرسول، کسی کہ رسول خلافا بروت، من بعد ما تبین له الهدی، چہ اشی و رند کہ پرائی ہدایت ظاہر بوتا، پہ یہودا ہدایت ظاہر بوتا، پہ منافقا ہدایت ظاہر بوتا، پہ مکہ مشرکاں، پہ عرب ایدگہ بدواں، پہ تمام ظاہر بوتا کہ اے پیغمبر برحقی چی خراب، خبرانی گوش دارے، عملانی پچارے، و ہمیں جنگاں کہ شما کنید، ہمیں جنگانی تہا آئی حالتاں پچارے، اے تمام حقیقت ظاہر بوئے۔ چہ اشی و رند اگر کسی رسول خلافا روت، و یتبع غیر سبیل المؤمنین، و چہ مومنانی راہ بغیر دگہ راہی پہ وتا شوہاز، نولہ ما تولی، ہر کجا کہ ارا روگی ما کلنی کہ بروت ہمودا سر بی۔ منافق وتی نفاقا، کافر وتی کفرا، مشرک وتی شرکا، بروت ہمودا سر بی بی، بلے چی بی پدا؟ ونصلہ جہنم، پدا ما آرا برے نو سر کنیں جہنم۔ وجہ بزو ایتی ہنکے نو اچد و دیم ترا سر پر برنے، ترا کچ و توت برنے، اے تو و اے دوزخ۔ نعوذ باللہ۔ ہاں، اے گپ ہستیں کہ وساءت مصیرا، اے جہنم باز گندگین و باز سلین جاگہی کہ مردم بروت۔ گڑا اے بچارے اخلاقیات، اے قانون، شما امت و عالم اسلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم و صحابہ کرامانی خلافا نندے شپو شپو کنے و نندے حلوت کنے وت موتا۔ برنامہ ریزی کنے، کار ٹاہینے، اے تمام شمے رداں و بغیر اے سے چیزا کس منندی شپاں برنامہ ریزی و حلوت و مکن۔ بغیر ایشان، یعنی ایشان ہنچین ہمیں پیمیں مردمانی خیر بہ بیایت۔ دینی خیر، دنیائی خیر، مالی خیر، علمی خیر، عملی خیر، اے تمام کائیں ترا۔ اے دین ءِ تہا تئی دنیا ءِ رہشونی ہم موجود۔ پمیشا اے دینا کہ زورے، اشی تہا اے ہم بزاں کہ وتی دنیا یا اے دین ءِ قانونانی وقتی کہ تابعدار کنے، تئی ہمیں دنیا ہم پہ تو دینی۔ مرچی دیوان ہمدا اثر بوت، کمی کوتاہی اللہ رب العزت درگوز کنات و اے دمان و دان پہ من و پہ شما دنیا و آخرت ءَ خیر و برکت ءِ سبب بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔